بسم الله الرحمن الرحيم. تحية طيبة لجميع التلاميذ. أهلا وسهلا بكم في قناتي الرياضيات للجميع في إطار الاستعداد للامتحان الوطني هذه السنة في مادة الرياضيات. أوافيكم في هذا الفيديو بتمرين مقترح في درس المتتاليات بالنسبة لشعبات العلوم التجريبية من مسلكية العلوم الفيزيائية وعلوم الحياة والأرض وكذلك العلوم التقنية. بالنسبة للمتتاليات فغالبا هذه السنة ستكون كتمرين مستقل كبعض النماذج السابقة استدراكية أظن 2016 وسنوات قبل هذه السنة كانت المتتاليات توضع كتمرين مستقل غير مرتبط بالدالة أو بالمسألة. إذا هنا نص التمرين بالنسبة نص التمرين بالفرنسية بالنسبة للتلاميذ شعبة العلوم التجريبية خيار فرنسية مسلك الدولي بيوف. On considère la suite U1 définie par U0 égale 1 demi بحيث U1 plus 1 égale 3 U1 sur 1 plus 2 U1. إذا هذا هي الصيغة الصريحة أو الصيغة الترجعية للمتتالية U1. إذا قال لك calculer U1 U2 démontrer par récurrence الترجع أن U1 strictement positive. بالنسبة للسؤال الثاني on va démontrer que la suite U1 croissante. on sait que أن U1 أصغر قطعا من واحد. هنا راه عطاك U1 inférieur strictement à 1. بالنسبة la question B démontre que la suite U1 converge. وبالنسبة la question troisième on va définir la suite V1 par U1 sur 1 sur U1. إذا هذه هي la suite V1 U1 sur 1 moins U1. La question A montre que la suite Vn est une suite géométrique de raison 3. تبين أنها متتالية هندسية ذات الأساس 3. ضروري أنك خاصك تكون ضابط العلاقات والخاصيات ديال المتتاليات الهندسية والحسابية. كذلك بين أو حدد بدلالة n exprimée pour tout entier naturel n Vn en fonction de n. أتحدد الحد العام أو الصيغة الصريحة ل Vn en fonction de n. À partir de cette expression de Vn, on va déduisant que Un égale 3 exposant n sur 3 exposant n plus 1. Et finalement, on va déterminer la limite de la suite Un. إذن هذا هو le contenu ديال l'exercice. كتعطيك متتالية U1 معرفة بالعلاقة الترجعية. هناك بعض الأسئلة حول هذه المتتالية. Après on va définir واحد notre suite Vn عندها علاقة بالمتتالية Un. إذن هذه هي نوع أو تمرين مقترح بالنسبة لدرس المتتاليات. تكون عليه 3 points أو 3 points et demi. بالنسبة للبارين ديال التنقيط المعتمد بالنسبة لدرس المتتاليات غالبا 3 نقاط أو 3.5 نقطة. بالنسبة لا سوليسيون ديال هذا الاكزرسيس غادي نشوفو هنا. بالنسبة للسؤال الأول شنو قال لنا؟ قال لنا كالكولي U1 و U2. إذا لاحظ معايا رجع هنا للصيغة ديالي 3 U1 sur 1 plus 2 U1 عندي U0 égale 1 demi. إذا باش نحسب U1 غادي نعوض N باش هنا في العلاقة الترجعية بصفر. لاحظ معايا باش نلقى U1 et on va trouver U1 égale 3 U0 sur 1 plus 2 U0. باش نلقى U1 خاصني نعوض N بصفر الصيغة الترجعية في هاد لا غولاسيون
ديال U1 plus 1. إذن U1 égale 3 fois 0,5 qui est 1 demi sur 1 plus 2 fois 0,5. On va trouver 3 sur 4. ولا تقدر تعوض ب 1 demi. Se forme une fraction. ماشي مشكل. U2 بنفس الطريقة غادي نمشي للصيغة الترجعية ديال U1 plus 1 وغادي نعوض 1. Et on va trouver U2. إذا غتولي عندي 3 fois 3 sur 4 الصيغة ديال U1 غادي نستعملها la valeur de U1 sur 1 plus 2 fois 3 sur 4 وغادي نلقى 9 sur 10. إذا هادو هما لي فالور U1 و U2. لاحظ معي استعملت الصيغة الترجعية ديال U1 plus 1 égale 3 U1 sur 1 plus 2 U1. تقدر دير لي فالور راه سو فورم اون فراكسيون ماشي مشكل، تكتبهم على شكل كسر هنايا. نمشي نشوف لا كيسيون الثانية. démontrer par récurrence que pour toute entier naturel UN strictement positif. إذا هنا كيفاش غادي نبين هاد السؤال. إذا غنرجع هنايا لا كوريكسيون ديالي. On veut démontrer en utilisant un raisonnement par récurrence غنبين في الترجع أن UN أكبر قطعا من صفر. إذا في الأول كدير لأجل أصغر عنصر راهي لينيسياليزاسيون. هذا هو مبدأ ديال الترجع. عندك واحد 3 مراحل كتطبقهم في برهان الترجع ضروري باش تبين واحد العلاقة بحيث أن هذاك ان كينتمي لان أو ان نجمة حسب المجموعة اللي عاطينك في ليكزيرسيس. هنا بدينا من اي صفر. إذا لونسومبل اللي خدامين عليها هي ان محيد منها حتى شي إليمون. إذا غنعوض on va vérifier la relation أن UN كبر قطعا من صفر لأجل n égale 0. la propriété est vérifiée pour n égale 0. إي صفر شحال كتساوي 1 sur 2 أكبر قطعا من صفر. إذا vérifie محققة. هذه هي ليطاب الأولى. بالنسبة لليطاب الثانية غادي نبين لأجل n plus 1 بحيث تكون عندي la relation pour n vérifiée. لاحظ معي كتسيبوزي أن UN strictement positif supérieur strictement à 0 et on va démontrer que UN plus 1 strictement positif. ولات عندك هاد UN كبر قطعا من صفر بحال اللي نونسي في التمرين كتستعمليه باش توصل أن UN plus 1 كبر من 0. إذا انطلق من la relation ديال UN plus 1 هي اللي باغي نبين أنها strictement positif égale 3 UN sur 1 plus 2 UN. كنلاحظ أن البسط موجب dénominateur المقام موجب دونك fraction موجبة. إذا UN plus 1 strictement positif. وهنا في la conclusion l'étape الأخرى كدير التعميم. إذا التعميم كيعني أن quel que soit n appartient à n UN strictement positif. إذا هذا وهي لا كيسيون الثانية. بالنسبة للترجع خاصك ضروري تكون ضابط هذوك لي زيتاب ديال ريكيرونس. عندك لينيسياليزاسيون ليريديتي وعندك الكونكلوزيون اللي فيها التعميم. نمشي نشوف لا كيسيون 2 هي لا مونوطوني الرتابة. إذا نمشي نشوف لا كيسيون 2 هنا. لاحظ معي قال لك اون ادمي quel que soit n appartient à n أن UN inférieur strictement à 1. عطيك هاد العلاقة ما قالش لك برهن عليها. démontre que la suite UN est croissante. قال لك بينا أنها تزايدية. إذا كنمشي نكالكولي UN plus 1 moins UN. لاحظ معي UN plus 1 moins UN. هنا بالنسبة لهاد الصيغ ديال UN plus 1 كتعطاو على شكل فراكسيون خاصك تكون تمكن من توحيد المقامات. إلا ما كنتيش ضابط توحيد المقامات لا ريديكسيون ديال لي دينوميناتور راه ما غاديش تجاوب على الأسئلة ديال المتتاليات.
حيت عاطينك الصيغة ديال المتتالية الترجعية اللي غتكون في الامتحان A UN plus B sur C UN plus D، يعني فيها فراكسيون دونك فيها توحيد المقامات فيها تبسيط، دونك خاصك تكون متمكن من لا ريديكسيون ديال لو دينوميناتور ديال توحيد المقامات. إذا هنا UN plus 1 moins UN égale 3 UN، غنعوض بالصيغة ديال UN plus 1 sur 1 plus 2 UN moins UN. إذا هنا غنوحد المقام، لاحظ معي et on va trouver que 2 UN facteur 1 moins UN sur 1 plus 2 UN. هذا هو التوحيد ديال المقام اللي لقيت هنايا. لاحظ معي كيفاش وحدت المقام. لاحظ معي شنو المقام موحد هو 1 plus 2 UN. إذا شنو بالنسبة ل UN ضربت الفوق 1 plus 2 UN وديفيزيت بار لو ميم مومبر، هذاك العدد الفاكتور اللي هذاك 1 plus 2 UN sur 1 plus 2 UN. إذا on va trouver هنا غادي on va réduire البسط. إذا تتولي عندي 3 UN moins UN moins 2 UN au carré. هنا لاحظ معي إذا غنعمل 2 UN وغنلقى 1 moins UN. هنا بالنسبة لينونسي اللي عطاني UN انفيريور 1، إذا 1 moins UN راه موجب، و UN كذلك بينا موجبة. هذيك UN ستريكسيومون بوزيتيف راه دائما كتستعملها في لا مونوطوني. دائما هذاك الترتيب او المقارنه اللي عطاك UN محصوره بين عددين او UN كبر من واحد العدد راه كتلقاها في لا مونوطوني ديال UN ولا VN. اذا هنا كنلقى 2 UN فاكتور 1 moins UN ابارتير هاد الكالكول. إذا لقيت أن UN plus 1 moins UN positif، إذا la suite est croissance. لاحظ معي or UN positif strictement et 1 moins UN positif strictement حيث UN inférieur à 1 strictement. إذا UN in suite croissance. هنا قال لك بين أنها converge. فاش كتكون عندك كرواسونس خاصها تكون ماجوري، كرواسونس ماجوري دي كرواسونس مينوري. اذا عندي لا سويس ماجوري، نشوف لا نشوف واش ماجوري ولا مينوري. بالنسبه لا سويس UN عطاك ان UN انفيريور ا 1. بالنسبه للمعطيات لاحظ الرجال التمرين UN inférieur à 1، إذا UN est majoré par 1 ou croissance. Donc elle est converge. C'est une switch convergence. La switch UN est majorée par 1 كما قلنا دابا et croissance. Donc la switch est convergence. Converge vers واحد la limite, à une limite. نمشي نشوف la partie troisième partie. بالنسبة ل VN الرال VN الصيغة ديال VN égale UN sur 1 moins UN. VN égale UN sur 1 moins UN. بالنسبة à la question A قال لك montrer que la suite VN est une suite géométrique de raison 3. قال لك بين أن هاد la suite géométrique de raison 3. نشوفوا هاد la question comment montrer que la suite VN est une suite géométrique. عندك deux méthodes. إما تكالكولي VN plus 1 sur VN هاد le quotient، ولا تبدا من la relation ديال VN plus 1 وتوصل
Q Vn توصل واحد العدد مضروب في Vn. هذا هما les relations comment montrer que la switch est géométrique. إما دير لا كوسيون إما تبدا من Vn plus 1 وتوصل Vn. وأحسن علاقة أنك تختار بالنسبة لهاد لي سويتش اللي كيكونوا ديفيني بار انفراكسيون، بدا من Vn plus 1 ووصل Q Vn. هذه هي العلاقة ديال سويتش جيومتريك. إذا أنا نكالكولي Vn plus 1 هي Un plus 1 على 1 moins Un plus 1. حيت Vn هي Un على 1 moins Un. دونك غنعوض N plus 1 تولي عندك Un plus 1 sur 1 moins Un plus 1 égale. إذا on va remplacer Un plus 1 par 3 Un sur 1 plus 2 Un. Et le dénominateur غيبقى عندي 1 moins 3 Un sur 1 plus 2 Un. هنا واخا هنا درنا سامبليفيكاسيون بالزربه، هنا غادي خاصني نحاول هذا المقام نحاول نسامبليفي عاد ندير هذيك لا رولاسيون ديال لا ديفيزيون ديال الضرب في الانفيرس ديال المقلوب. اذا غنخلي البسط ونكالكولي هذا المقام. اذا في المقام شنو غادي يبقى عندي انا؟ غتبقى عندي المقام واحد هو 1 plus 2 Un. إذا غتبقى عندي 1 plus 2 Un moins 3 Un. إذا غتبقى عندي 1 moins Un. لاحظ معي ها هي. إذا غيبقى البسط 3 Un sur 1 plus 2 Un فوا هنا درنا الضرب في الانفيرس ضروري. عندي خارج A sur B divise C sur D هي A fois D على B fois C. إذا هنا 1 plus 2 Un sur 1 plus 2 Un moins 3 Un. Et on va trouver que 3 Un sur 1 moins Un. On va simplifier par 1 plus 2 Un. 1 plus 2 Un et on va trouver 3 Un sur 1 moins Un. لاحظ معي نختزل بهذا الفاكتور 1 plus 2 Un sur 1 plus 2 Un et on va trouver 3 Un là 1 moins Un. On va séparer 3. نخلي 3. اش كتعني 3 Un؟ هي 3 fois Un sur 1 moins Un. Un sur 1 moins Un هي Vn. Donc on va trouver que Vn plus 1 égale 3 Vn. Seulement calcul. شكون ضابط الكالكول وتوحيد المقامات بالنسبة لي سويتش غيعطيك صيغة معرفة على شكل فراكسيون. إذا خصك تكون ضابط العلاقات ديال توحيد المقامات وتبسيط. بالنسبة إذا donc la switch Vn et la switch géométrique de raison 3. إذا غنمشي نكالكولي لو بروميير تيرم. خاصني نحسب V0 علاش؟ باش نلقى الحد العام ديال Vn. خاصني نلقى Vn en fonction de N. قال لك هنا déterminer en fonction de N la switch Vn exprimer quel que soit N Vn en fonction de N. إذا العلاقة عندي Vn هي V0 في Q exposant N. ماشي دائما V0 non. هي في la relation générale هي Vp Q exposant N moins P. هنا بالنسبة Vn le premier terme اللي عندي هو V0. إذا V0 غادي نمشي نحسبو انطلاقا من لا سويتش Un. V0 égale U0 sur 1 moins U0 égale 0,5 sur 1 moins 0,5 ألقى 1 demi sur 1 demi égale 1. إذا لا سويتش هي Vn égale V0 fois Q exposant N qui هو 3
في هذا لو كالي عندنا. إذا نلقى 1 fois 3 exposant n égale 3 exposant n. إذا هذه هي l'expression générale ديال Vn en fonction de n. إذا في la question C قال لك déduire que un égale 3 exposant n sur 3 exposant n plus 1. قال لك لقى لي هذه العلاقة. ننطلق من l'expression de Vn. On sait que Vn égale un sur 1 moins un. إذا بحال ان بحال عندك هو لانكوني، بحال عندك واحد المعادلة على شكل فراكسيون. عندك x sur 3 moins x égale 2. هنا غدير لو برودوي ديال الجداء الوسطين يساوي جداء الطرفين او توحيد المقام. عندك علاقات بزاف كومون ريزودر هاد ليكواسيون باش تلقى اكسبرسيون ديال ان. اذا نضرب Vn فوا 1 moins un لاحظ معايا égal un fois 1 égal un. هنا on va développer. On va trouver que Vn égale un fois Vn plus 1. تلاقى من هاد العلاقة غدير ديفلوبمون وغدوز 1 للطرف الآخر وغتلقى أن Vn égale un Vn plus 1. أنا on va chercher على un، كنقلب على un. إذا un هي Vn sur Vn plus 1. هنا انطلاقا من هاد لا غولاسيون on va développer ونلقى أن un هي Vn sur Vn plus 1 tout simplement. ونعوض أن un égale Vn هي 3 exposant n sur 3 exposant n plus 1. إذا لقيت الصيغة ديال لا سويتش un. عفوا هنا كاينة لا سويتش un، كاين خط الخطأ هنا. Finalement, on va calculer la limite de un. إذا la limite هنايا 3 exposant n égale plus l'infini. Donc هنا عندك علاقة في الدرس 1 sur plus l'infini égale 0. إذا on va trouver la limite de un égale 1. إذا la limite de un égale 1. تقدر دير فاكتوريزاسيون افيك 3 اكسبوزون ان، حتى هي ميثود باش تكالكولي لا ليميت دو ان. هنايا لاحظ معايا اون فا تروفي كو ان ايغال 1 سور 1 سور 3 ان بلس 1. 1 سور 3 ان ايغال 0. اذا اون فا تروفي 1 سور 1 ايغال 1. عندك في الدرس ليميت lorsque n tend vers plus l'infini 3 exposant n égale plus l'infini puisque 3 supérieur strictement à 1. كاين علاقة إذا كان inférieur à 1 ولا compris entre moins 1 et 1 la limite de a exposant n égale 0. إذا كان كبر من 1 قطعا égale plus l'infini. إذا هنا l'inverse de plus l'infini égale 0. Et on va trouver que limite de n égale 1. هذا l'exercice نتمنى يكون يعجبكم. C'est un bon exercice. Exemple d'un exercice sur les switches. تقريبا